الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما و دائما، اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جوف ذو وجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین، صلوات اللہ علیہم اجمعین و لعنت اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ کوشش کرو ہک صلوات حضرت حسین دی ذات تے بلند آواز۔ صلی علی محمد و آل محمد و آل محمد۔ اے اجازت سی، نوکری شروع کرو۔ آل محمد دے خالق ذکر دے صدقے تہاݙے تے بانیان دی توفیقات اضافہ فرماوے۔ سجاد بیٹے کوں مولا ہور عزت عطا فرماوے۔ زوار نسیم دے مال رزق وچ برکت عطا فرماوے۔ تساں عزادار جتنے تشریف فرما ہو، مالک تہاکوں کہیں دا محتاج نہ فرماوے۔ تہاݙے رزق وچ، مال وچ، عزت، صحت، سلامتی، زندگی وچ مولا مزید اضافہ فرماوے۔ دشمناں دے شر توں مولا محفوظ فرماوے۔ بیمار مومنین کوں مولا صحت عطا فرماوے۔ بے روزگاراں کوں مولا روزگار عطا فرماوے۔ جتنے عزادار بے اولاد ہن، مالک بیٹے عطا فرماوے۔ بزرگاں کوں مولا ہور صحت سلامتی عطا فرماوے۔ ماواں، بھیݨاں، بیٹیاں، دھیاں، مالک انہاں دیاں دعائیں قبول فرماوے۔ ساݙے وطن عزیز دی میرا اللہ حفاظت فرماوے۔ علماء حق دا مالک سایہ قائم و دائم فرماوے۔ آل محمد دے خالق نوں مالک نماز پڑھݨ دی ساکوں توفیق عطا فرماوے۔ عزت مآب عالی جناب، جناب قبلہ گھاگھری صاحب، مالک ہور زبان وچ تاثیر عطا فرماوے۔ تساں عزادار مالک آباد و شاد رکھے۔ زمانے دے امام دے ظہور وچ میرا اللہ تعجیل فرماوے۔ اے اجازت، چند لمحات عبادت وچ نال گزارش۔ بسم اللہ، الہی آمین۔ تساں جیوو پئے، وسدے رہو۔ سید ریاض حسین شاہ، بزرگان جوان۔ اللہ دے ہک نبی گزرن، حضرت موسیٰ علیہ السلام انہاں دا نام ہے۔ باعزت نبی، باعظمت نبی، صاحب کتاب نبی، صاحب شریعت نبی، صاحب کلمہ نبی، اولی العزم پیغمبر، بڑا جلالی نبی۔ سب توں زیادہ جلالی نبی حضرت موسیٰ ہن، قرآن گواہ ہے۔ اور حضرت موسیٰ علیہ السلام دے معجزے باقی انبیاء توں، یعنی حضرت آدم توں عیسیٰ تک جتنے نبی ہن، انہیں چوں سب توں زیادہ معجزے حضرت موسیٰ دے ہن۔ اور او صرف نو معجزے ہن۔ ہن نی زیادہ تے ہن نی نو۔ حسین دے پاک نانے دے جیڑھے صرف جسم دے معجزے ہن نا، جسم دے، او 4000 ہن۔ سلامت رہے او بندہ جیڑھا شام دے ٹائم ہتھ، مہربانی سے۔ کیا کمال دے لوگاں نال ملاقات ہو ڳئی ہے جی۔ حکم دی تعمیل ہو ڳئی۔ تہاݙی دعا گھنݨ آئے، بچے دی حوصلہ افزائی واسطے ہیں، گھاگھری صاحب دے حکم دی تعمیل وچ ہیں۔ بڑا باعظمت نبی حضرت موسیٰ۔ جتھاں حضرت موسیٰ دا شہر ہا، 1,00,000 گھر ہا۔ کتھاں موسیٰ دا دور، کتھاں تہاݙا زمانہ، ڳݨ کے کھڑا ݙسینداں۔ داد تے بݨدی ہے۔ بند کر، سݨ، توجہ کر، دعا منگ، دفع کر انہاں کوں۔ ہک اکھ آلا کھا ڳئے ساکوں۔ جیڑھے اتھائیں ٻیٹھے بس اوہو سݨے، باقیاں تے میں ٹھیکہ نہیں چایا۔ جیڑھا ہوٹل تے ٻہہ کے سݨدے، او ساکوں نہ سݨے۔ جائے آوݨے، ثواب اتھائیں ہے نا سئیں۔ بند کر بیٹا، سݨ مجلس، دعا منگ، خشوع و خضوع پیدا کرو۔ مجلس یا علی۔ چونکہ معصوم دا فرمان ہے کہ آخری ایام وچ عبادات، حج اور زیارات فیشن بݨ ویسن۔ مجلس ہے، اتھاں خشوع و خضوع پیدا کرو، دعا منگو، اتنا پندھ جو کر آئے ہو۔ 1,00,000 گھر حضرت موسیٰ دی وستی اچ، 7 لکھ امتی ہن جناب موسیٰ دے۔ 50 نمازاں واجب ہن حضرت موسیٰ دی امت تے۔ ہاں سر۔ 100 رکعت نماز روز پڑھدی ہن اللہ دی۔ ہک رکعت اچ ݙو سجدے ہوندن۔ 200 سجدہ روز کریندے ہن اللہ دا۔ پکا پکایا کھاݨا آسمان توں فرشتے گھن آندے ہن۔ من والسلویٰ دسترخوان دا ناں ہے۔ زمین تے دسترخوان فرشتے وچھیندے ہن، اتے آسمانی کھاݨے لڳدے ہن۔ 7 لکھ بندہ کٹھے ٻہہ کے کھاݨا کھاندا ہئی۔ ہک، ݙو، پنج، ست بندے ہن جنہاں توجہ کر دی۔ اے پہلے 2 منٹ تے ساݙے اوکھے ہوندے ہن، اڳلی ڳل تے بچے کوں سمجھ آ ونڄݨی ہے۔ بڑا وسیع دسترخوان، 7 لکھ بندہ کٹھے ٻیٹھا کھاندا۔ تہاݙی کیا بات ہے؟ ہک دن حضرت موسیٰ دی امت نے جناب موسیٰ کوں آکھیا، جی اسی آسمان دے کھاݨے کھا کھا کے نا ہݨ تنگ آ ڳئے ہیں، منہ پئے ڳئے۔ وت انہیں کہا، جی ہݨ زمین دا رزق چاہیدا ہے، اساں خود رہوں، خود پکاؤں تے خود کھاؤں۔ اے آسمان والے کھاݨے بند۔ بڑی نخرے والی قوم ہے بنی اسرائیل۔ اور اللہ بڑا غضب بھی کیتے انہیں اتے۔ اے تے مصطفیٰ دا صدقہ ہے جو ساکوں اللہ کجھ نہیں پیا آہدا۔ خدا دی قسم۔ ورنہ جیڑھے جیڑھے گناہ پچھلیاں امتاں چ ہن، او سارے ساݙے چ ہن۔ اس توں وی ڈھیر ہن۔ ہݨ منہ کیوں لہہ ویندن تہاݙے؟ جیڑھا نماز دی ڳل کرے، او مقصر ہو ڳیا۔ جیڑھا تہاݙے کوں وضو ݙسے، او تے ختم ہو ڳیا۔ او اے وی ضروری ہن، کہیں کوں نہ وضو آندے، نہ غسل آندے، ایویں ودے علم چمیندے ہو۔ ابتدائی چیزاں نے، تھوڑے نے۔ 1 منٹ لڳدے تے وضو یاد ہو ویندے، 5 منٹ لڳدے تے غسل یاد ہو ویندے، 10 منٹاں چ نماز یاد ہو ویندی۔ جگہ ہے سئیں۔ انہیں آکھیا جی آسمان دے کھاݨے کھا کھا کے تنگ آ ڳئے، زمین دا رزق چاہیدا ہے۔ جیڑھا قرآن پڑھسو تے اوندے وچ لکھیا ہویا ہے تھوم، دال، پیاز، وصل، سارا لکھیا ہویا ہے۔ اگر اساں غریب شیعاں کوں کافر آکھݨ نال یا ساکوں مارݨ نال کہیں دا ٹکر پیا ٹردے نا، تاں ساکوں ماری رکھ تے ٹکر کھائی رکھ، ورنہ فیصلہ تے ہو ڳئے۔ ساکوں قرآن چوں وصل لبھ پئے، تیکوں علی نہیں لدھا۔ جیڑھا ہتھ شام دے ٹائم بلند پیا ہوندے، سئیں توں خیرات ٻیٹھا گھندے۔ تہاݙی مہربانی ہے، تساں بزرگان ہو میرے۔ سبحان اللہ۔ ایں پاسے والے ٹھڈے ٹھڈے ہو، جیڑھے جوان ہو، بزرگ نا۔ سئیں ساکوں زمین دا رزق چاہیدا ہے۔ حضرت موسیٰ آکھیا، شکر پڑھو اللہ دا، اللہ رزق پیا بھیجیندے تے کھاؤ۔ زمین دا چاہیدا ہے۔ ڳل تے کر۔ طور تے سوار ہوئے موسیٰ، ہم کلام ہوندے رہے اللہ نال۔ ایہو ہی مشہور ہے، جیڑھی شے مشہور ہے، اوہی پڑھݨی چاہیدی ہے۔ اوندی تفصیل وچ ونڄوں تاں تساں وٹے مریسو۔ اللہ نال جو الیندا، جیڑھا اللہ آدم نال ڈائریکٹ نہیں ٻولیا، او کہیں نال کیا ٻولیسی؟ اے آواز آئی، صدا آئی، ندا آئی اللہ دی، انہاں چیزاں توں اللہ پاک ہے، تصورات وچ نہیں آندا۔ بہرکیف، جیڑھی ڳل ہے، او سارے کوں یاد ہے، جیڑھے بابے چپ کیتی ٻیٹھن، دعا تے ݙیو ٻیٹھے۔ ہم کلام ہوندا رہیا، چھٹی دا وقت ہویا، اللہ آکھے موسیٰ ہݨ ونڄ، کل آویں۔ ہتھ ٻدھ کے بلا تشبیہ کلیم کھڑا ہو ڳیا۔ کیا آکھݨا چاہندیں؟ سئیں کہ مالک میں نہیں پیا آہدا، امت پئی آہدی ہے۔ کیا آہدی ہے تیݙی امت؟ ہݨ قیمت ملی تاں ٹھیک ہے، ورنہ مصائب دا جملہ پڑھدے۔ اس آکھے مالک امت آہدی ہݨ آسمان دا کھاݨا بند، ساکوں زمین دا رزق چاہیدا ہے۔ تہاݙے چھیویں مولا فرمیندن، جݙاں زمین دا رزق امت واسطے حضرت موسیٰ طلب کیتا، لہجہ قدرت وچ تبدیلی پیدا ہوئی۔ آواز ہے، موسیٰ اساں پہلے رزق بھیجیندے ہاسے آسمان توں، نہ اساں نہ کوئی مطالبہ کیتے، نہ جزا منگی ہے، نہ کوئی تیݙی امت توں صلہ منگے۔ ہݨ انہاں رزق منگے زمین دا، زمین دا مالک کوئی ہور ہے۔ جیکوں زمین دے مالک دا پتہ ہے، اوندا ہتھ تے بلند ہووݨا چاہیدا ہے۔ او کیڑھا شیعہ جیکوں زمین دا، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جس چہرے تے مسکراہٹ ہے، کہیں ݙکھ ہی نہ ݙیکھے۔ نال نال دعا کھڑا ݙیندا۔ جیڑھے مونجھا تھیا ٻیٹھے، جیڑھا آل محمد دا ذکر وچ خوش نہیں تھی سڳدا، اوندے بعد مقدر وچ اللہ خوشی لکھی نہیں۔ ابد ایویں ہی ہے نا سی۔ نواں موٹر سائیکل گھن کے بندہ خوش تھیا ودا ہووے تے علی دا ذکر سݨ کے مونجھا تھیا ٻیٹھا ہووے۔ مادیات نال بندے دی دلچسپی ہے، جیڑھی شے فنا ہو ونڄݨی ہے۔ زندگی بڑی پیاری، آخر مرنے، آخر مرنے۔ کائنات وچ ہر بندہ ہک سچ لے کے پیدا ہوندے کہ میں مرنے۔ جیڑھا اللہ کوں نہیں منیندا، موت دے اتے اوندا وی یقین ہے۔ ہر شے دا علاج بندیاں لبھے، موت دا کوئی نہیں۔ سر چوائے۔ موسیٰ پہلے، ہݨ زمین دا رزق منگے نے، ہݨ ہک کم کرو۔ پتہ نہیں کیا ہے علی، کیا کرن۔ اللہ اللہ آکھے، موسیٰ جو تیری وستی ہے، حضرت موسیٰ دے شہر دا ناں ہا اریحا، الف رے یے ہے الف ہا، اریحا۔ سبحان اللہ، ہاں، علم دوست ہووݨے چاہیدے نے یار، ساݙے دل کریندے بھئی محنت کرݨی چاہیدی ہے، ورنہ او ڳلاں تے یاد ہن سرکار، ہݨ مسئلہ کوسا محبت کریندے ٻیٹھے۔ اریحا۔ اللہ آکھے، جیڑھے تیری وستی دا، شہر دا مین گیٹ ہے، وݙا دروازہ ہے، جتھوں ساری امت گزر کے اندر ویندی ہے۔ ہاں مالک، اپݨی امت کوں آکھ، فادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لکم خطایاکم وسنزید المحسنین۔ اپݨی قوم کوں موسیٰ آکھ، ایں دروازے چوں گزرن، لیکن گزرݨ توں پہلے ہک سجدہ کرن ایں دروازے تے۔ ہک سجدہ۔ گناہ ہی معاف کر ݙیساں، خطاواں ہی معاف کر ݙیساں، محسنین کوں زیادہ ݙیساں، کھاؤ پیوو تے پچھساں ہی نہیں۔ ہک سجدہ کرن ہیں دروازے تے، داد نہ ملسے، کن تاں ساریں دن۔ میں اللہ دی بارگاہ سجدہ کر کے ہتھ ٻدھ کے پچھدا، مالک تیکوں محمد و آل محمد دا واسطہ ہی، ذرا سمجھا تے سہی۔ 200 سجدہ روز تیکوں کریندن، گناہ معاف نہیں؟ اے ہک سجدہ ایں دروازے تے کرن تے گناہ ہی معاف، خطاواں ہی معاف، محسنین کوں زیادہ ݙیساں۔ حضرت علامہ سید ہاشم بحرانی رضوان اللہ رحمت اللہ علیہ میݙے مذہب دے ست آسمانیں توں وݙا ناں ہے۔ اے او خوش نصیب عالم ہے میݙے مذہب ہے جیڑھے امیر المومنین دی ضریح تے ونڄ کے سلام کریندے ہن، علی سلام دا جواب ݙیندے ہن۔ انہاں دی تفسیر ہے جس تفسیر دا نام ہے البرہان۔ انہاں جملہ نہیں لکھیا، عرش چا کے مومن دی جھولی سجاد رکھے۔ اگر قیمت ملے نہ ملے، میں تو حکم دی تعمیل اچ حاضر ہو ڳیا۔ تہاݙے چھیویں مولا توں پچھا ڳیا کہ مولا، اوں دروازے اچ ہا کیا جیڑھا ہک سجدے تے اللہ معافی پیا ݙیندے؟ فرمایا، دروازے اچ کجھ نہیں، دروازے دے ہک پاسے میݙے نانے محمد دی تے ݙوجھے پاسے میݙے ݙاݙے علی دیاں ݙو تصویراں لڳیاں ہویاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے خوش ٻیٹھے ہو، سر سجدے چ رکھن۔ مہربانی۔ سر سجدے چ رکھن۔ قولوا۔ جتھاں مجمع داد تھوڑی ݙیوے، اساں گھݨی ݙیندے ہیں۔ ہاں، اے پکی ڳل ہے۔ ذاکر فیل نہیں ہوندے، مجمع فیل ہوندے ہن۔ اے کہیں آکھیا بھئی ذاکر فیل ہوندے؟ ذاکر حسین دا ہے۔ توں چنڳا سݨسیں، بھڄ کے اوسوں۔ توں نہ سݨسیں، جینکوں سݨدی پسند کیتی رکھ۔ اے تے ݙیوݨ گھنݨ ہے نا، میں تہاݙے سامݨے کوئی سودا تاں نہیں کھڑا کر چیندا، توجہ کھڑا منگدا تاکہ دل کرے کجھ آکھݨ تے۔ اڄݨ تک میں اپݨی بس مرضی نال تہاݙے توں داد گھندا کھڑا، تساں خوشی نال کجھ نہیں ݙتا ہݨ تک۔ اے تساں مہربانی کیتی ٻیٹھے ہو، ماشاءاللہ، چپ رہو۔ ہاں، سر سجدے چ رکھن تے زبان توں قولوا، اللہ پیا آہدے، فادخلوا الباب سجدا، دروازے توں گزرݨ توں پہلے سجدہ کرن۔ سر سجدے چ رکھ کے تے آکھݨا کیا ہے؟ حطۃ۔ ہے حقے آلی، توئے تے ہے لاہور آلی، ݙو اکھیں آلی، حطۃ۔ واہ واہ بیٹا، شاباش، اے محلہ ٹھیک ہے۔ چلو وت گزارا کیتی ٻیٹھن۔ پیر ریاض شاہ دا محلہ بڑا ماشاءاللہ، وݙے لوگ ہوسن ایں پاسے۔ حطۃ، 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 حطۃ۔ وݙا بندہ کتھوں داد ݙیندے؟ او نیاز ہی نہیں ݙیندا۔ اساں اوندے ودے ہوندے، بسم اللہ سے ایسے پڑھ کے سے بس ہو ڳیا۔ غریب کوں ودے پٹیندے ہیں۔ اے ہتھ ٻدھی کھڑا سی، تہاݙی دعا گھنݨ آیا۔ حطۃ، حطۃ۔ سر سجدے چ تے زبان توں آکھݨے، حطۃ، حطۃ، حطۃ۔ قبلہ ٻیٹھے ہن، تساں معززین ٻیٹھے ہو، نجف دور نہیں رہیا۔ جیڑھا اتھاں ٻیٹھے اونکوں آکھو تیکوں واٹس اپ کرے ہݨے۔ اڄ نجف دے شاہ علی دے دروازے تے لکھیا ہویا، السلام علیک یا باب الحطۃ، اے گناہ معاف کرݨ آلا علی۔ جیڑھا ہتھ چوندا پئے، ہتھ سائݨ توں خیرات کرے۔ ایویں ہے نا سر؟ اے گناہواں دی بخشش دا دروازہ یا علی۔ اللہ اکبر۔ بزرگ خوش ہو ڳئے، جوان راضی ہو ڳئے، پیغام پہنچ ڳیا۔ اساں ایہو تہاکوں سݨاوݨے۔ اساݙے تک علی پکا ہے، اساں نہیں علی توں پھردے شردے۔ ساکوں اپݨے ماں پیو پکا کر ڳئے۔ اساں تہاکوں کرنے، تساں اپݨی اولاد کوں کرنے۔ علی آلے کوں لڑݨ دا حکم نہیں، دفاع دا حکم ہے۔ ایہا علی دی ولایت بچا بچا کے، بچا بچا کے 12ویں تک پہنچݨے۔ ایہو ہی پیش کرݨے بارگاہ امام زمان اچ۔ ہیندی وجہ توں اوندی تلوار توں بچݨے، باقی کوئی شے نہیں بچاوݨ لڳی۔ نماز دے پچھوں اللہ معاف نہیں کریندا، 12واں کریندے؟ علی ہوسی تے معافی ہے۔ جیڑھے سر ٻیٹھے مریندو، ماری رکھو، نہ منو علی کوں، اڄ ہی چھوڑ ݙیو۔ علی خط لکھیا؟ علی کوں میں ضرور منائے، یا علی کوئی بندہ بھیڄا؟ تہاݙے حسن مولا دا میں فرمان پڑھے تے میں کہ پتہ نہیں کیا ہے علی۔ حسن فرمیندن، پوری دنیا میرے بابا کو ماننا چھوڑ بھی دے تو میرے بابا کی نعلین، جوتی کی نوک کو بھی فرق نہیں پڑے گا، کیونکہ میں حسن جو علی کا شیعہ ہوں۔ اللہ اکبر۔ واہ واہ، واہ واہ۔ ہاں، ہݨ مینوں پتہ لڳیا کہ میرے سامݨے ہن مجاہدین، جیڑھے سݨݨ والے، کوئی خوبصورت سماعت والے بندے۔ ہتھ کھول بھائی، فرش تے ٻہہ، کھل ٻیٹا، دعا منگ۔ مولا تیکوں کامیابی ݙیوے، مولا تہاݙے زندگیاں کرے، اساں تہاݙے خوشیاں ݙیکھوں، سارے بزرگاں دے مولا سایہ رکھے۔ آل محمد پناہ چ رہو، ہمیشہ خوش رہو۔ اے بانیان عزادار، رزق زیادہ ہووے، عزت زیادہ ہووے، صحت ہووے، ہر شے ڈھیر ݙیوے مولا، کوئی شے دی کمی نہیں۔ جئیں صف حسین دی پائی، اوندے کول کمی شمی کوئی نہیں۔ ضروری ہے بھئی کوئی 10، 12 پراڈو آ کے کھڑیاں ہوون تے وت جلسہ ہوندے؟ صف پا، جݙوں آل محمد آ ویندن، باقی دی لوڑ کیڑھی ہے؟ مقصد سئیݨ کوں راضی کرݨا۔ کہ غریب آدمی کوں کوئی حق نہیں حسین دی صف پاوݨ دا؟ حقوق شامل ہے۔ سر سجدے چ رکھو تے زبان توں آکھو حطہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی کیا بات ہے؟ اڳوں تے ٹروں۔ ڳالھ اوکھی آ ڳئی سامݨے، دعا کرائے بھگتا ونڄوں۔ ایہو حضرت موسیٰ ٻکریاں کھڑے چریندن، ہتھ اچ عصا پکڑیا ہویا ہے، جیویں آجڑی چا کھڑدن، تے آجڑی نہیں ݙٹھا ڈیرے چ رہ کے۔ حضرت موسیٰ دے ہتھ اچ عصا ہے، ٻکریاں چردیاں کھڑن۔ سورۃ طٰہٰ، بالکل آیت۔ اللہ پچھے، ما تلک بیمینک یا موسیٰ؟ اے موسیٰ، تیرے سڄے ہتھ اچ کیا ہے؟ میں ہوواں سݨݨ والا نا میرا بیٹا، تے پتہ نہیں کتنی داد ݙیواں۔ پتہ ہݨ پڑھدا میں کھڑا، سݨدے سردار ٻیٹھن۔ موسیٰ، تیرے سڄے ہتھ اچ کیا ہے؟ اللہ کوں پتہ نہیں تیرے سڄے ہتھ اچ کیا ہے؟ اس کا مطلب ہے ہر سوال لا علمی کی وجہ سے نہیں کیا جاتا۔ ہر سوال اچ کوئی مقصد ہور ہے۔ جیویں حضرت جبریل پچھیا اللہ توں، جݙاں پنج چادر دے تلے ہن، تے جبریل پچھے، یا رب من تحت ہذہ الکساء، کون ہن چادر دے تلے؟ اے روز تے آوݨ ونڄݨ ہے جبریل دا۔ اڄ کیوں کھڑا پچھدے بھئی کون ہن؟ جبریل آکھیا، اڄ میݙا دل ہے، میݙا دل ہے، توجہ نہ ہٹے، میݙا دل لڳ ڳئے تہاݙے نال۔ جبریل آکھیا، میݙا دل ہے بھئی میں پچھاں تاں اللہ توں بھئی اڄ خدا دے کولوں انہاں چادر آلیاں دا قصیدہ سݨاں۔ واہ، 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 واہ۔ اور اللہ قصیدہ پڑھیا ہی سہی۔ وعزتی وجلالی انی ما خلقت سماء مبنیۃ ولا ارضا مدحیۃ ولا قمرا منیرا ولا شمسا مضیۃ ولا فلکا یدور ولا بحرا یجری ولا فلکا تسری الا فی محبۃ ہؤلاء الخمسۃ الذین ہم تحت ہذہ الکساء۔ اللہ آکھیا، میں کجھ نہ بݨاواں ہا جے چادر آلے نہ ہوون ہا۔ مہربانی سئیں، حیدری۔ اللہ پہلے قصیدہ پڑھے، پچھے تعارف کروائس۔ ہم فاطمۃ و ابوہا و بعلہا و بنوہا۔ اللہ دے سیدہ ہے، سیدہ دا بابا ہے۔ واہ، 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 واہ۔ جیڑھا اس بریک ڳل نوں سمجھے، اوندا میں قبر تک نوکر ہاں۔ سیدہ ہے تے بی بی the بابا ہے، بی بی the شوہر ہے، بی بی دے بیٹے نے۔ اڄ دا تعارف اللہ اپݨے محبوب دے ذریعے نہیں کرایا، مخدوماں دے ذریعے پیا کرویندے۔ جبکہ تعارف مرداں دے ناں نال ہوندے۔ پروردگار کائنات دا وݙا سلطان تیݙا محبوب چادر دے تلے۔ اڄ دا تعارف اپݨے محبوب دے ذریعے کیوں نہیں وی کرویندا؟ سئیݨ دے ذریعے کیوں پیا کرویندیں؟ اللہ آکھیا اڄ بݨاوݨی اہل بیت۔ اڄ دا تعارف ہیں واسطے بتول دے ذریعے کراوݨے تاکہ زمانے کوں پتہ لڳے اہل بیت بتول دے رشتے دار ہوندن۔ نہ، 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 ݙنڈی مار ڳئے ہو۔ واہ، واہ، واہ۔ اے جو 1400 سال ہو ڳئے مجلس ہوندیاں، اڄاں نہیں سمجھاؤں۔ دنیا اینڈ تے پہنچ ڳئی ہے، 12ویں آوݨ والا ہے، اتوں بعد قیامت ہے۔ اڄاں نہیں بندہ آکھے، یار، میکوں سمجھ نہیں آئی۔ ایندا مطلب ہے اللہ ہدایت ݙیوݨا نہیں چاہندا۔ ہاں، اے پکی ڳل ہے، کیونکہ ہدایت اللہ دے ہتھ وچ ہے، او کہیں دے ہتھ وچ نہیں۔ اللہ آہدے اے سید، چونکہ اڄ دا تعارف سئیݨ دے ذریعے کراوݨے، چونکہ اہل بیت بتول دے رشتہ دار ہوندن، باقی کہیں دے رشتہ دار اہل بیت نہیں، صرف بتول سیدہ دے رشتہ دار اہل بیت ہن۔ اور امامت وی سئیݨ دا ورثہ ہے، علی دا نہیں۔ اگر امامت علی دا ورثہ ہووے تاں علی دے سارے پتر امام ہوون ہا۔ امامت سئیݨ دا ورثہ ہے، سئیݨ دے ݙو بیٹے ہن تے ݙوہیں امام ہن۔ اللہ اکبر۔ ہتھوڑا ماری کھڑے ہو۔ اے چلو مہربانی تے کریندے ٻیٹھن۔ ڳل اوکھی ہے۔ یا قبیلے ٹر سڳدن۔ اگر غلط ہووے تے علامہ صاحب تے ٻیٹھن، میکوں روکن۔ اللہ ٹکر دا نہیں پچھݨا، علم دا پچھݨے۔ کہ تیݙے سینے چ علم رکھیا تے استعمال کیویں کیتے؟ اگر غلط ہوواں تے میکوں اتھائیں روکن۔ میرے بعد نہیں چوں چاں کوئی کرے۔ موسیٰ کوں اللہ پچھے، کیا ہے تیرے ہتھ اچ؟ انہاں آکھیا، مالک، اے عصا ہے میݙا۔ اچھا، جتنا سوال ہا اتنا جواب ہو ڳئے نا، بھئی کیا ہے؟ عصا ہے۔ اڳلیاں ڳالھیں اللہ پچھیا نہیں، حضرت موسیٰ خود شروع کر ݙتے۔ بالکل سورۃ طٰہٰ، مسجد ہے، قرآن ہے، چاہو کھولو۔ آکھیس، مالک، جݙاں میݙیاں ٻکریاں بکھیاں ہوندین، ہیں عصا کوں درختیں تے مرینداں، پتے ڈھاندن، ٻکریاں تک رزق پہنچدے۔ اچھا، جݙاں کھڑے کھڑے تھکداں، ایندی ٹیک لا کھڑداں۔ تھک ڳئیں؟ اے ݙوجھا کم۔ جݙاں سمداں، ایندا تکیہ بݨینداں۔ ہائے ہائے۔ ٻکریاں بکھیاں ہوون تے پتے درختیں تے مار کے پتے گرینداں، ٻکریاں تک رزق پہنچدے۔ تھکداں تے کھڑے کھڑے ٹیک لینداں، سمداں تے تکیہ بݨینداں۔ ترائے کم ݙسن حضرت موسیٰ اپݨے عصا دے۔ زیارت مطلقہ امیر المومنین، جݙاں اساں نجف ویندے ہیں نا، تھوڑے بہتے جیڑھے ڄاݨو ہیں، پڑھے لکھے تھوڑے جے، اساں چھوٹے جے مولوی، جیڑھے بڑے علماء نے، او تاں پڑھدے ہی پڑھدے ہن، اساں ہی پڑھ کے آندے ہیں۔ جیکوں نہیں پتہ، اونکوں معافی ہے، جیکوں پتہ، او پڑھدے۔ زیارت جملہ علی کوں بندہ آکھ کے آندے تے جݙاں پاکستان آندے، پتہ نہیں کیوں ساکوں کافر آہدے۔ ہر بندہ علی کوں آکھ کے آندے، اشہد انک عصا اللہ، یا علی، میں گواہی پیا ݙینداں، توں علی اللہ دا عصا ہے۔ اوئے ہوئے ہوئے، جیڑھے چپ کر ڳئے ہو، شک اچ پئے ڳئے ہو۔ جیڑھے نیوے ہتھ چاتے نسیم خان، تاں میں ٹھیکیدار تاں نہ ہویا نا۔ یا علی، میں گواہی ݙینداں، اشہد دا لفظ ہے، اور اشہد دا لفظ عام لفظ نہیں۔ شہادت ہے، گواہی ہے، اور علی دے سامݨے کھڑے۔ او ہا موسیٰ دا عصا، علی ہے اللہ دا عصا۔ ہائے ہائے ہائے۔ موسیٰ دا کم ہا 20 ٻکریاں کوں پالݨا، اللہ دا کم ہے خدائی کوں پالݨا۔ میں ہوواں نا ریاض شاہ، تئیں داد ݙیواں۔ جݙاں موسیٰ دے ٻکریاں بکھیاں تھیندین تے موسیٰ اپݨے عصا کوں حرکت ݙیندے تے ٻکریاں تک رزق پہنچدے۔ ایویں جݙاں خدائی بکھی تھیندی ہے، اللہ جسم نہیں رکھیندا جو ہر دروازے تے ٹر آوے۔ اللہ ہی علی کوں آہدے، ذرا حرکت کرو، یا علی، میری مخلوق بکھی ہے۔ ہتھ چاؤ چا۔ سبحان اللہ، سبحان اللہ، تہاݙی کیا بات ہے۔ جیڑھے خوش ٻیٹھے ہو، نہ ݙیکھ، میکوں ݙیکھ۔ ہاں۔ نمائندہ توحید علی، سید سید الموحدین ہے علی، خدا پرستاں دا سردار ہے علی۔ علی توں وݙا توحید پرست کون ہووݨے؟ او کتنا بڑا ہے اللہ، جیکوں علی جھک ونڄے۔ او کتنا کریم ہے، او کتنا عظیم ہے، کتنا صاحب عظمت ہے اللہ، جیکوں سیدہ سجدہ کریندی ہووے۔ ہاں، باقی اے اللہ دے اختیار علی کوں ݙتن۔ خدائی بکھی تھیوے، علی حرکت کریندے۔ ہݨ اللہ جسم تاں نہیں رکھدا جو میں آکھاں معاذ اللہ، اللہ علی دی ٹیک تے کھڑے۔ اللہ علی دی ٹیک تے نہیں، اللہ دی خدائی علی دی ٹیک تے کھڑی ہے۔ اور خود علی دا حکم ہے، انا قطب بین السماوات والارضین، میں 14 طبقاں دے درمیان وچ قطب ہاں۔ قطب پلر کوں آہدن، کل کوں آہدن، جیویں چکی نہ چلیندے پہلے گھر وچ، ہݨ وی ساݙے علاقے چ ہوندن۔ انہیں ݙو پڑ ہوندن چکی دے، وچ کل ہوندے، ہوندے اتے او اتلا پڑ گھمدے۔ ہوں عربی اچ ہیں کل کوں قطب آہدن۔ سمجھ آ ڳئی میرے بھیراواں کوں، میرے بزرگان کوں، میرے سرداراں کوں، جیڑھے خوش ٻیٹھے ہو؟ عربی اچ ہیں کوں قطب آہدن۔ جݙاں ہک پردہ دار عورت مستور، ساݙی ݙاݙی، ماسی، چاچی، پھپھی، بھوا، اپݨے 2، 2.5 کلو اٹا پیہ کے اٹھدی ہے، پچھوں ٻئی عورت آندی ہے، او اتلا پڑ چیندی ہے۔ ہک پاک صاف کپڑا ہوندے، اوندے نال او تھوڑی صفائی کریندی ہے، بھئی میں ہݨ اپݨے داݨے پیواں۔ کئی دفعہ اساں ݙٹھن بھئی 5، 10 داݨے نہ پئے ہوندن کل دے نال، اونکوں نہ تلویں پڑ پیٹھے، انہاں 5، 10 داݨے کوں نہ اتلے پڑ نقصان ݙتے، او اونویں دے اونویں گھر چکی پئی چلدی ہے، پتھر ہے۔ او پن۔ اور اساں پچھے بھئی اے ݙاݙی یا چاچی یا پھپھی یا ماسی اے کیوں نہیں پیٹھے ڳئے؟ انہیں کہ پتر اے کل دے نال پئے ہوندن، ہیں واسطے انہاں کوں کجھ نہیں تھیندا۔ اپݨی فکر کر، ساݙی چھوڑ۔ داݨے کل دے نال پئے ہوون تاں انہیں کوں چکی نہیں پیہ سڳدی، توں علی نال رہندی، جہنم حرام ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیڑھا ہتھ چا وڄ ڳئے سئیں، خیر۔ آکھو تاں بس کروں چا اتھائیں۔ تھوڑا جیہا دل ہووے تاں وت اڳوں ٹروں، نہیں تے دعا چا منگوں۔ ہتھ اچے چاؤ وت، حیدری حق۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہاکوں واہ واہ میرا بیٹا۔ مولا تیکوں عزت ݙیوے، تیکوں مولا ہور اپݨی ذاکری اچ مولا ذاکرین شمار فرماوے۔ سیدہ اپݨی عزت والے ذاکرین شمار فرماوے۔ خدمت دین کرݨ دی توفیق عطا فرماوے۔ اے میسج، پیغام، بڑا اوکھا دور ہے۔ بہت اوکھا دور ہے۔ بس ایہو جیویں پڑھدے کھڑے ہیں، ایہو ہی پڑھ گھنو تے بڑی ڳل ہے۔ کیوں سرکار، ݙیکھو، ݙیکھو، جیڑھی شے وجود رکھدی ہے نا، گاگری صاحب نہ ہوون نا تاں پتہ نہیں میں کیا پڑھاں۔ او وی ٻچہ پڑھیا لکھیا ماشاءاللہ۔ جیڑھی شے وجود رکھیندی ہے نا، سئیں وجود، اللہ جسم نہیں رکھیندا، وجود رکھدے۔ جسم اور وجود وچ فرق ہے۔ جسم ہے، وجود دا مطلب ہے ہووݨا۔ اللہ واجب الوجود ہے، وجود رکھیندے، جسم نہیں رکھیندا۔ تے جیڑھی شے وجود رکھیندی ہے نا، اوندے چار وجود ہوندن۔ اللہ دے ݙو وجود ہن، اللہ دے چار نہیں۔ میں ݙسیندا چار وجود کیڑھے ہوندن۔ اڄ دی مجلس دا اشتہار ہے، ذاکرین تہاݙے کول پڑھن، ہر ذاکر دا ناں اشتہار اچ لکھیا ہویا ہے۔ اے ہک وجود ہے اوں مولا دے مداح خوان دا، اینکوں آہدن وجود مکتوبی، لکھیا ہویا ہویا وجود۔ اسٹیج سیکرٹری صاحب ساݙے بھرا ہن، اعلان کیتے بھئی جعفر آ ڳئے۔ اے میݙا ݙوجھا وجود ہے۔ اینکوں آہدن وجود ملفوظی، جیڑھا وجود ٻولیا ونڄے۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہو گیا؟ جب تک میں اتھاں نہیں آیا، آخر پتہ تاں لڳ ڳیا یار جعفر ہی اڄ آوݨے۔ جیڑھے ہک ݙو میݙے چاہݨ والے کوئی ہوسن مومن، تو او تو سوچیندے رہے بھئی آندے نہیں آندا، ویندے نہیں، پتہ نہیں کیا ہوسے۔ اے تریجھا وجود ہے، اینکوں آہدن وجود خیالی۔ اچا ٻولو، کیوں ٻیٹھے ہولے ہولے ٻولو؟ انہاں اعلان کیتا، میں حاضر ہو ڳیا۔ اے میݙا چوتھا وجود ہے، اینکوں آہدن وجود حقیقی۔ ہݨ ٻولے ڳئے۔ بھئی ہݨ ݙاݙا نہیں پیا داد ݙیندا تے پوترا ہی نہ ݙیوے۔ خیر ہے ݙاݙے دی، علی اپݨا اپݨا ہے۔ علی اساں ݙاݙے دی وجہ توں نہیں منیا، ماء دی وجہ توں منی ودے ہیں۔ سر چا ٻہہ۔ وجود چار ہن۔ وجود مکتوبی، ملفوظی، خیالی، حقیقی۔ لکھیا ہویا وجود، ٻولیا ہویا وجود، خیالی وجود سامݨے آ ڳیا۔ لیکن میݙے ترائے وجود کسے کم دے نہیں۔ سارا ݙینہہ اشتہار تے لکھیا کھڑا ہے جعفر، تے کیا فائدہ؟ سارا ݙینہہ بھائی اعلان کھڑا کرے جعفر پڑھسی پڑھسی، کیا فائدہ؟ سارا ݙینہہ تساں میݙے بارے اچھا برا ٻیٹھے سوچو، کیا فائدہ؟ جب تک اے وجود نہ آوے، ہائے، ہائے، ہائے۔ نہ بانی خوش، نہ عزادار راضی، نہ سید راضی، نہ علماء راضی، نہ ذاکر راضی، نہ بھرا راضی، نہ بزرگ راضی، کوئی راضی نہیں نا۔ جو ترائے وجود ختم، ہک وجود ہی کارآمد ہے۔ داد اپݨی جیب وچ رکھیں، جے دل نہ آکھے تے نہ ݙیویں، دل آکھی تے ٻولیں ورنہ خیر ہے۔ ہر وجود دے چار وجود ہن، اوندے ترائے وجود بیکار ہن، ہک وجود کارآمد ہے۔ کتنے سلام تے سجدے کراں میں اپݨے مرشد ابو طالب دے بیٹے علی کوں۔ علی دے چارے وجود کارآمد ہن۔ علی لکھو تاں عبادت، علی علی کرو تاں عبادت، علی کوں دل دماغ اچ رکھو تاں عبادت۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ علی کوں ݙیکھو تاں عبادت۔ شیعان حیدر کرار سلامت رہو۔ مولا تہاکوں اتفاق عطا فرماوے، علی دی ولایت قائم رکھے، دشمن دے شر توں محفوظ رکھے۔ کہیں دے آکھے لڳ کے علی نہیں چھوڑنا، باقی ہر شے دی خیر ہے، باقی ہر شے دی خیر ہے۔ اتحاد دا آہدا کھڑا۔ ہݨ علی دی ولایت تے کٹھے، اللہ ہی تے رسول ہی تے علی دی ولایت تے بندے کٹھے کیتے ہن۔ اے جو کل جمعہ ہے تے جمعے کوں جمعہ کیوں آہدے ہیں؟ کیونکہ اللہ ہیں ݙیہاڑے پوری مخلوق کوں علی دی ولایت تے جمع کیتا۔ تے اتفاق بݨدا ہی تاں ہے جو اساں سارے علی تے رل ونڄوں۔ جیندی چھت تے علم ہے، اونکوں علی دے بارے کوئی ایسی ڳل نہیں کرنی چاہیدی۔ اگر علی چنڳا نہیں لڳدا تے علم ہی لہا سٹ۔ اب ختم کر نا ڳل۔ باقی مولا تہاکوں نمازی وی بݨاوے۔ اس دن نماز خوش ہو ویندی جݙاں تساں پڑھدے ہو بچے جوان۔ اور سارے عبادات نماز توں پچھدے ہن، اڄ کیوں ودی اݙدی ہیں؟ آہدی اڄ میکوں ہک علی والے پڑھے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے تاں سارے خوش ٻیٹھن نماز دی تبلیغ تے، ماشاءاللہ۔ اے تاں نماز دی ڳل ہی سݨدے ٻیٹھن، مولا دے فضائل ہی سݨدے ٻیٹھن۔ ٹھیک ہے نا سائیں؟ ہر وجود دے چار وجود ہن۔ پھر سمٹ ڳیا جعفر، قریب آ ڳیا تہاݙے۔ پھر انسان دے اتے اللہ دے ڈھیر سارے احسان ہن، ڈھیر سارے، ڳݨیے نہیں جا سکدے۔ یعنی پہلا پہلا احسان تاں اوندا اے وے نا کہ اوں ساکوں اتھاں رزق وی پہنچائے جتھاں کائنات دی کوئی طاقت نہیں پہنچا سکدی، ماں دے شکم وچ۔ نہیں سی پہنچایا؟ کھیݙݨ واسطے میدان ݙتس، ہوا پہنچائیس، پھر محبت کرݨ والے پہلے پہنچائنس۔ ماں پہلے، ݙاݙا پہلے، نانا پہلے، باپ پہلے، وݙا بھرا پہلے، منتاں کھڑے منیندن۔ تے جیڑھے پیار کرݨ والے نوں اللہ پہلے بھیجن، تاکہ اتھاں ونڄ کے پریشان نہ ہووے۔ تہاݙی کیا بات ہے سید، تساں کلھے ٻیٹھے داد ݙیندے ہو۔ ایویں نا سئیں؟ پھر ٻچہ پیدا تھئے۔ جݙاں پیدا تھئے تاں اونکوں پہلے غسل ولادت ہے۔ جینکوں ملے او تاں ٻولے۔ غسل ولادت واجب ہے، او ݙیوݨے۔ اوندے بعد اذان، اقامت، نام، گھٹی، خوشی، نام، سب کجھ بعد ہے۔ پہلے غسل۔ ناراض نہ تھیوائے۔ تساں وی بھائی جان، تساں وی ناراض نہ تھیوائے۔ کوئی ناراض نہ تھیوے، ہتھ ٻدھی کھڑا۔ حسینی بݨ کے مجلس سݨیا کر، اپݨی سوچ دے مطابق نہ سݨیا کر۔ اے ہتھ ٻدھی کھڑا، ناراض کوئی نہ تھیوے۔ یعنی جیڑھا ڄمدے اونکوں غسل ویوݨا واجب ہے۔ تیݙا تے میݙا مرشد شہنشاہ علی آئے کعبے چ۔ تے چار ݙہاڑے کعبے چ وی ریہے۔ کعبے چ نہ کھوہ ہے، نہ نلکا ہے، نہ چشمہ ہے۔ واہ واہ واہ۔ علی کوں غسل کیویں ملیا ہوسے؟ ایندا مطلب ہے جیڑھا ڄمدے اونکوں واجب ہے غسل ݙیوݨا۔ اور جیڑھا ڄمدے او بے لباس پیدا ہوندے۔ کپڑے پا کے کوئی نہیں ڄمیا۔ صرف آل محمد دے 14 فرد ہن جیڑھے ملبوس دنیا تے آئن۔ واہ، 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 واہ۔ کدی کدی بات دیر دی کرو، خیر ہے۔ وݙے وݙے لفظ اساں آکھ ویندے ہیں۔ ایویں نا سو؟ ہاں۔ اے جو کل سرکار مصطفیٰ دی آمد ہے، علی دے سلطان ہے۔ اصول کافی سرکار مصطفیٰ دی وصیت لکھی ہوئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کہیں کوں پتہ نہیں سجاد حسین تیݙی مجلس وچ کون ہے جیڑھا چھڑیندا ٻیٹھے۔ انہاں دی داد 13 تے ڳالھیں ہوندیاں ہی نہیں۔ داد دی لالچ نہیں کھڑا پڑھدا، کسے لالچ وچ آیا ہی نہیں، صرف نوکری کرݨ آیا۔ مخدوم وچ پردہ دار تشریف فرما ہے، تہاݙے اندر ہی معصوم موجود ہن۔ حسین دی قسم ہے، وݙی ڳالھ پیا کریندا تے پہلی دفعہ پیا کریندا کہ سرکار مصطفیٰ نے امیر المومنین کوں وصیت کیتی ہے، یا علی، میکوں غسل خود ݙیویں، کفن ہی خود پواویں۔ جݙاں غسل کفن کر گھنیں نا یا علی، ولا میکوں تکیے دی ٹیک لا کے نا اٹھا ٻلہاویں، ولا جو دل آکھی میݙے توں پچھیں۔ واہ، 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 واہ۔ جیڑھا ہتھ چا ڳئے، ہتھ حسین دے نانے دے صدقے چ خیرات پیا گھندے۔ جے ہتھ جوان نہیں چا سڳیا، اوندی اپݨی مرضی دی ڳل۔ خدا دی قسم ہے، کدی اپݨے اس کچن توں ٻاہر نکل کے سوچ کہ آل محمد دا مقام کیا ہے۔ او ساݙی ہدایت واسطے ہن۔ اے جو بندہ ٻکریاں ہوون میݙیاں مثلاً 15، 20، گرمی دا موسم ہے بھائی جان، ٻاہر دھپ تے کھڑیاں ہوون، میں اندر چھاں تے ٻیٹھاں، تے میں گھاگھری صاحب ٻکریاں کوں آکھاں بھئی ٻاہر دھپ ہے وے آؤ، او نہیں آیاں۔ تریہہ لڳی ہے وے پاݨی پیوو، نہیں پیندیاں۔ بکھیاں ہو گھا کھاؤ، نہیں کھاندیاں۔ پیر آشا آ ڳیا، بھئی مولوی صاحب کیوں پریشان ہیں؟ میں کہیا سید، اے ٻکریاں میݙیاں ہن۔ ہاں، انہاں دا میں مالک۔ ڳالھ انہاں دے بھلے دی ٻیٹھا کریندا، منیندیاں نہیں۔ انہیں کہیا اساں تیکوں چنڳا بھلا عالم سمجھدے ہیں، توں تے عقل توں ہی فارغ ہے۔ او کیویں؟ انہیں کہیا توں اپݨی ٻولی اچ ٻیٹھا ٻولیندیں۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، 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 ہائے۔ مہربانی بیٹا، جیڑھا ہتھ چا ڳئے، حیدری حق۔ مجلس نہیں پئی ہوندی، پتہ نہیں عشرہ پیا ہوندے۔ مولا دی قسم ہے، کوئی خاص برکت پئی ہوندی، کوئی دعا ہی استاد ہوݨاں دی، کوئی سید دی، کسے عزادار دی، اپݨے والد دی، ماں دی، کسے دی دعا ہی میرا بیٹا۔ ورنہ اتنی روحانیت اتنے چھوٹے مجمع تے شام دے ٹائم نہیں ہوندی۔ پہلی مجلس تے نہیں پئے پڑھدے۔ کوئی خاص کرم پیا ہوندے، کوئی قبولیت ہے، کوئی مہر لڳ ڳئی ہے۔ انہیں کہیا توں اپݨی، بسم اللہ، اپݨی ٻولی اچ ٻیٹھا ٻولیندیں، ٻکری دی ٻولی اچ ٻول۔ ایویں نا، ہݨ میں ٻکری توں افضل ہاں۔ حضرت علامہ خمینی علیہ الرحمہ شرک دیاں قسماں لکھین، انہاں دے وچ ہک قسم اے لکھی نے۔ بھئی اے جیڑھی اے ٻکری گھر اچ ٻدھی کھڑی ہے، اوندی رسی کھل پئی ہے، گھر اچ تہاݙا کوئی گلاب دا ٻوٹا لڳا ہویا ہے، ٻکری او کھا ڳئی ہے۔ تساں سوٹی چا کے ٻکریاں کوں مارے، ٻکری پودے توں افضل ہے۔ واہ، واہ، واہ۔ حیدری۔ مفضول دے پیچھے افضل تے ظلم کیتی۔ ٻال ٻکری دے کن مروڑے، ٻال کوں تھپڑ ماری، ٻال ٻکری توں افضل ہے۔ تے میں ٻکری توں افضل ہاں، جے ٻال ٻکری توں افضل ہے تے میں تے چنڳا بھلا چلو ہݨ وݙا تھی ڳیا۔ لیکن ٻکری، ہائے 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 او جعفر، اپݨے آپ کوں داد ݙیوݨ دا دل پیا کریندے، خدا دی قسم ہے۔ لیکن ٻکری دی ہدایت واسطے میں اپݨے معیار کوں گھٹائے۔ میں اپݨے آپ کوں ٻکری دے معیار تے گھن آیا، صرف ٻکری دے بھلے واسطے، ٻکری دی ہدایت واسطے۔ ہݨ جیویں ٻکری من مناندی ہے، اڳوں گھا چا کے نہیں سٹو تے ودے ہوندے، مم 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 کریندے ودے۔ او پچھوں بھڄدی آندی ہے۔ ہݨ میں جݙاں ٻکری دی ٻولی اچ آیا نا سائیں، ٻکری دی ہدایت واسطے، اوندے بھلے واسطے، تے میݙی ٻولی ہور ہے، ٻکری دی ہور ہے، میݙی خوراک ہور ہے، ٻکری دی خوراک ہور ہے، میݙے رہݨ سہݨ دا طریقہ ہور ہے، ٻکری دا ہور ہے، میݙا خاندان ہور ہے، ٻکری دا شجرہ ہور ہے، میݙی جنس نوع ہور ہے، ٻکری دی جنس نوع ہور ہے۔ لیکن ٻکری دی بھلے اور ہدایت واسطے میں اپݨے معیار کوں گھٹائے، اپݨے آپ کوں ٻکری دے معیار تے۔ ہݨ جیں کوں نہیں سمجھ آئی تے ہݨ اڳوں میں سمجھاوݨ دی توفیق میرے کول کوئی نہیں۔ ٻکری دے معیار تے آیا، میں ٻکری دی ٻولی اچ ٻولݨا شروع کیتے۔ ہݨ ٻکریاں پچھوں پچھوں تے میں اڳوں اڳوں۔ او پاݨی پیندیاں پئین، گھاہ ہی کھاندیاں پئین، چھاں تے ٻیٹھے ہن، سردی توں بچدے ہن، گرمی توں بچدے ہن۔ چونکہ ٻولیندا ٻکری دی ٻولی اچ آں نا، داد ملݨی نہیں، میکوں تہاݙے منہ پئے ݙسیندن۔ ایہا وجہ ہے آل محمد ساݙے ہدایت واسطے آئن۔ جݙاں میں ٻکری دی ٻولی اچ ٻولیاں، اڳوں تے ٻکری دی بے حیائی جو میکوں اپݨی ٻولی اچ ٻولدا ݙیکھ کے آکھے میں جیہیں۔ سمجھݨ والے لوگ مل ڳئے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ میں ٻکری، بسم اللہ، تہاکوں واہ واہ ہے، تہاکوں سہی، تہاکوں سہی، سارے کوں، سارے کوں دعا کھڑا ݙیندا۔ میں تے ٻکری دی ہدایت واسطے، بھلے واسطے آیا۔ او آکھے میں جیہیں۔ چلو میں ٻولیندا، میں ٻکری توں پچھدا بھئی صرف میݙی ٻولی سݨ کے پئی آہدی نا میں جیہیں، کݙہیں میکوں گھاہ کھاندا ݙٹھا ہووی؟ واہ، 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 واہ۔ کݙہیں میکوں کلے تے ٻدھا ہویا ݙٹھا ہووی؟ تے وت میں تیں جیہاں کیویں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ مثلاً ہک، بسم اللہ، اے مثلاً میرے گھر درخت لڳا ہویا ہے، ٹاہلی ہے، امب ہے، کوئی پودا درخت ہے سئیں، اوندے نال ٻکری ٻدھی کھڑی ہے تے ٻکری دے نال ٻچہ ہی ٻدھا کھڑے۔ میں ݙوہیں دے سامݨے درخت تے چڑھ ڳیا۔ ٻکری ݙیہدی کھڑی ہے، اوندا ٻچہ ہی۔ ٻکری دے ٻچے ماں کوں آکھیے، ہائے ہائے، اماں ݙیکھ ساݙے مالک دا معجزہ۔ او ݙیکھو درخت تے چڑھ ڳئے، جبکہ درخت تے چڑھنا میرا معجزہ نہیں، میری عادت ہے۔ واہ، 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 جیڑھے پہنچ ڳئے ہو۔ ٻکری دے نزدیک اس واسطے معجزہ ہے جو ٻکری خود درخت تے چڑھ نہیں سڳدی، او عاجز ہے تاں معجزہ ہے۔ او ایویں آل محمد علیہم السلام اتھوں ٹر کے تے بھاویں حجاب احدیت دے کول ہی ٹر ونڄن، ساݙے نزدیک معجزہ ہے، انہاں دی عادت ہے۔ او آندے ویندے رہندے نے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک ہے نا سئیں؟ بس ختم ہو ڳئی پڑھائی، تہاݙی محبت کھڑ ڳئے۔ اوہ، آکھو تو بس اذان توں پہلے پہلے ختم۔ نہ، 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 تو ڈھیر سارے تک 35 منٹ ہو ڳئے میرے کوں پڑھدے یار۔ تھوڑے تے نہیں ہوندے، بھائی دی محبت جا ڳئے جی۔ ورنہ اے تے او سمندر ہے جیندا نہ پہلے ابتدا دی پتہ ہے نہ انتہا دی خبر ہے۔ علم ہک سمندر دا ناں ہے، جیڑھا آل محمد دے طرفوں علم ہے۔ علم دیاں کئی قسماں ہن، ایویں رزق دیاں وی کئی قسماں ہن۔ اساں صرف ٹکر کوں رزق سمجھی ودے ہیں۔ بھئی اے آل محمد توں منگݨے یا نہیں منگݨے، ایندے تے بحث پئی تھیندی ہے۔ ہک بندہ سگریٹ لا کے، حقہ پا کے ٻیٹھے، او وی ٻیٹھا بحث کریندے۔ چاچا، اپݨی منجھ ڳاں دے بارے سوچ۔ علی اللہ دی طرفوں ہک پہیلی ہے، ٻجھارت ہے۔ ہینکوں ٻجھݨے، نہ ودھݨے نہ گھٹݨے، اے بالکل درمیان اچ رہݨے۔ امت وسطیٰ دے اساں منݨ والے ہیں تے امت وسطیٰ بݨنے، درمیان اچ رہݨے۔ علی اللہ وی نہیں آکھݨا تے علی کوں اپݨے جیہاں وی نہیں آکھݨا۔ جیڑھا علی کوں اللہ آکھے او تے بالکل ہی خارج، تے جیڑھا اپݨے جیہاں آکھے میرے خیال اس توں اڳے خارج۔ نہیں، علی اللہ نہیں، علی سجدہ کریندے۔ ہک ڳل کریندا اور اپݨے واسطے کریندا، تہاݙے واسطے کریندا۔ حسن مولا ہی معجزہ ݙکھیندے ہن، حسن مولا کہ پتہ ہے کیا آہدے ہن؟ قم بإذنی، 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 میرے حکم نال، میرے حکم نال، میرے حکم نال۔ ہر امام آکھے میرے حکم نال، صرف علی ہے۔ شہنشاہ جیڑھے جݙاں ہی معجزہ ݙکھیندے ہن، آہدے ہن، قم بإذن اللہ، بإذن اللہ، میرے اللہ دے حکم نال۔ ایویں ہے نا؟ میرے اللہ دے حکم نال، میرے اللہ دے حکم۔ حیدری۔ علی توں ہک بندے پچھیا، مولا تہاݙے بیٹے معجزہ ݙکھاون تے آہدن ساݙے حکم نال، تے تساں آہدو اللہ دے حکم نال۔ فرمیندن، شک ہی میرے اتے اللہ ہووݨ دا، ٻئے تے کہیں تے ہے ہی نہیں۔ علی تے اللہ بچاوݨ ہے، علی توحید پامال کراوݨ نہیں آیا۔ نہ، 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 نہ۔ اے کیڑھی ولایت ہے سئیں؟ بھئی بندہ علی کوں منیندا ہووے تے خدا کوں گھٹائی کھڑا ہووے۔ علی دی ولایت دا ہک معجزہ جے میرا پتر، کہ جتنا علی نال محبت بندہ کریسے، خود بخود اتنی اللہ نال محبت پیدا ہوندی ویسے۔ اگر اللہ توں دور پیا ہوندے تاں بعد ایندا مطلب ہے علی دل اچ نہیں۔ کجھ نام اللہ دے ہن، او اللہ تک رہݨ ݙیو، او مخصوص اللہ دے نال ہن، او علی دے نال چنڳے نہیں لڳدے۔ پرچی لکھ کے تے ونڄ ݙیندے علی کوں، مولا اساں تیکوں ایں آکھوں تیکوں چنڳا لڳدے، تلوار کڈھ گھنے۔ میݙا مولا علی ہے نا، علی دے بارے کوئی ڳل کرے، میں کجھ ہی نہ کر سڳدا، انہاں دے منہ تاں پھریساں، اونکوں ساری زندگی ہتھ ہی نہ گھنساں۔ اے میݙے مولا دے بارے بندہ ڳل کرے تے مرݨ ٹرݨ تے آ ڳئے ہیں۔ اللہ علی دا مولا ہے۔ نال نال توحید سمجھاؤں کھڑے نا، میں بندے اڳوں تے نہ ٹپ ونڄن۔ خدا دی قسم، خدا دی قسم۔ اے سرکار مصطفیٰ آکھیا کہ یا رسول اللہ، علی دا تیر نہیں پیا نکلدا۔ فرمایا جیڑھا مصلے تے کھڑا ہووے، چھک گھنائے۔ جی علی مصلے تے کھڑدا ہا تے کمبدا ہا تے بندے نے چاقو کڈھ گھندن۔ علی کوں ٻیٹھی شان گھٹیندی، علی کمبدا ہا تے کمبدا ہا، میں کھڑا ہاں۔ او کوئی آدم دے سامݨے علی کھڑے، اللہ دے سامݨے کھڑے۔ ایں واسطے تیݙی تے میݙی عبادت اچ تے علی دی عبادت اچ فرق ہے۔ ساݙے سجدے تے علی دے سجدے اچ فرق ہے۔ ساݙے رکوع تے علی دے رکوع اچ فرق ہے۔ ساݙی تسبیح تے علی دی تسبیح اچ فرق ہے۔ مونجھا تھی ڳئیں؟ آل محمد دی ولا تے قائم رہݨے، اللہ دی عبادات تے قائم رہݨے، واجبات خدا تے منحرف نہیں ہووݨا، انکار نہیں کرݨا، سستی نہیں کرݨی۔ علی جو چا پچھے قبر اچ، علی جو قبر اچ چا پچھے، تیں فلاݨے ݙیہاڑے نماز نہیں پڑھی، تے توں آکھیں کہ یا علی میں سفر اچ ہم، میرے نال میریاں دھیاں تے بھیݨاں ہن، معاشرہ ایسا ناہی جو میں انہاں کوں کتھائیں ٻلہا کے نماز پڑھاں۔ تے علی آکھسے نہ تیݙی دھی بھیݨ میݙی زینب توں زیادہ پردہ دار۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جنہاں دی ہے نکل ڳئی ہے، سائیں تہاݙی ہے تے مہر لائی ہے۔ میرا بیٹا، تہاݙے ہتھ سینیاں تے ٹر ڳئے، انہاں ہتھاں نوں سائیں خیرات عطا فرمائی۔ بزرگیں دی ہے نکل ڳئی ہے، جوان ساداتاں دی ہے نکل ڳئی ہے۔ فلاݨے ݙیہاڑے عبادت کیوں چھوڑی ہاوی؟ سائیں، میݙے گھر میݙا جوان بھرا مر ڳیا۔ علی آکھسے نہ تیݙے گھر ہک جنازہ ہا، حسین دے گھر 72 ہا۔ اس ویلے توں ہی پہلے علی دی دھی دا برقع لہہ ڳیا۔ اڄ دی رات دا صدقہ مالک تہاݙی عزت اچ اضافہ کرے، رزق اچ اضافہ کرے۔ جیڑھے اے ٻیٹھے کریندے ہو، جناب زینب عالیہ تہاݙی ہر دعا کوں شرف قبولیت عطا فرمائے۔ جیڑھے ہے نیوے ٻیٹھے کریندے، پہلے بی بی تہاکوں ہے دی خیرات عطا کرے، کیونکہ دعا بعد اچ، پہلے ہے واجب ہے۔ جیڑھی شام اچ آندی ہے نا ہر مجلس اچ، ساݙا عقیدہ نہیں جو بی بی آندی ہے۔ سید محمد جعفر شوشتری جیسے عالم لکھے بھئی جناب زینب ہر مجلس اچ ہوندن۔ جیڑھی شام اچ آئی ہے، او جعفر کوں سݨݨ نہیں آئی، او خود عالمہ غیر معلمہ ہے۔ اوں میکوں سݨ کے کیا کرݨے؟ صرف اپݨے عزاداراں دی ہے سݨݨ آندی ہے بی بی۔ جیڑھی آئی تیݙے واسطے، اوکوں خالی نہ ٹوریں، مجلس مکدی پئی ہے۔ میݙے بعد پڑھݨ والی ہستی شاید کوئی نہیں، کوئی ہووے ہا میں تہاکوں تکلیف نہ ݙیواں۔ بالکل جیڑھی سارا دن مہمان بݨ کے ٻیٹھی رہی، اوندے محمل تیار کھڑن۔ اتنی ہے چا کرائے جو بی بی زینب شام تک ساݙی ہے سݨدی پئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تیݙی صف منظور ہے میرا بھرا، انہاں جواناں دی آمد منظور ہے۔ جیڑھے ہݨ ویلے تک ٻیٹھے نے، کتنے عزادار ہن سائیں دے، بزرگ ٻیٹھے ہن، میرے ماواں بھیݨاں دھیاں ٻیٹھے ہن۔ اللہ مان، سوہݨی ہے ٻیٹھے کریندے۔ 36 کتاباں مصائب دیاں میں پڑھن، اے بزرگان تشریف فرما ہن۔ ہوسن ہی میں خیال 36 یا ہک ݙو زیادہ ہوسن تے ہوسن۔ 36 کتاباں دا نتیجہ جیڑھا قبلہ صاحب میرے توں نکھتے نا، او میرا بیٹا، میں تہاݙی بارگاہ اچ ہدیہ پیا کرینداں، معافی پیا منگناں۔ میرے توں ایہو نتیجہ نکلے پیر ریاض شاہ، بھئی ایں ویڑھے اچ آل محمد دے صحن اچ جتنیاں اس گھر دیاں لاݙلیاں دھیاں ہن نا، انہاں کوں امت زخمی بڑا کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ہتھ آزاد ہن، ہک واری جوان سر تے مارو چا۔ بزرگ نہ وی ماتم کرن تے خیر ہے، بزرگاں توں معافی ہوندی ہے، جوان ماں اپݨی جوانی توں فائدہ گھنو۔ سب توں وݙی ہئی تے ساریں دی لاݙلی ہئی خود محمد دی دھی۔ اے عالم دین ٻیٹھن، پچھو انہیں توں، اتنی زخمی ہئی سیدہ جو میں پڑھ ہی نہیں سڳدا بھئی کتنی زخمی ہئی حسین دی ماں۔ پڑھ ہیں واسطے نہیں سڳدے بھئی تیݙے دل دی نرمی توں ݙر لڳدے۔ اور تیݙے سجاد امام تے ہک بندے شکایت کیتی کہ مولا تہاݙا فلاں مرثیہ خواں ہے تے او سخت مرثیہ پڑھدے، مصائب دیاں سخت روایتاں پڑھدے۔ ماتم کیتا باقر دے بابے۔ فرمیندے نے، اے میں شام تے کربلا اکھیں نال ݙٹھی ہے، توں سُݨ ہی نہیں سڳدا۔ لیکن اساں وت ہی تیݙے دل دی نرمی توں ݙر لڳدے، جیڑھی غربت کتابیں وچ لکھی ہوئی ہے تیکوں سُݨا ہی نہیں سڳدے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ دعا منگسن گھاگھری صاحب، میری حاضری ہو ڳئی۔ آکھو تے اتھائیں چا ختم کراں، ورنہ ڈھیر ساری غربت ہے آل محمد دی۔ اے جیڑھی پہلی نماز علی دی دھی شام غریباں توں بعد پڑھی ہے، اے ہݨ گھاگھری صاحب وی تہاکوں ݙسیندے پئے ہن بھئی بغیر ردا توں پڑھی ہے۔ اور آسمان والے پاسے ݙیکھ کے جناب زینب عالیہ فرمایا، میرا اللہ، میں بانی شریعت دی دھی ہاں، مینوں پتہ ہے کہ تیری شریعت وچ عورت بغیر چادر توں نماز نہیں پڑھ سڳدی، لیکن میں کیا کراں، میری چادر میرے حسین دا قاتل کھس ڳئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہائے کرو چا جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، ہک واری ہائے کرو چا، بی بی زینب عالیہ تہاݙی ہائے سݨدے ٻیٹھن۔ کوئی تہاݙی امیری اچ گھاٹا نہیں پئے ونڄݨا، سئیݨ دی غربت تے ہائے ٻیٹھے کریندے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ نہیں سے پڑھ سڳدے غربت۔ غریب توں غریب بندے دی دھی مر ونڄے نا، سئیں دعا تاں کرائے چا جیڑھے بزرگان میرے اڳوں ٻیٹھے۔ غریب توں غریب ریڑھی والے دی دھی مر ونڄے تے بندہ عرصے توں بعد اوں بندے توں پچھے، قبر کتھ ہے تیری دھی دی؟ او ریڑھی والا ہی ہتھ نپ کے تے گھن ویندے۔ اتھاں دفنائی ہے میں اپݨی غریب دھی۔ ہائے نہ کریسیں تے کیا کریسیں؟ اللہ تیکوں کݙہیں مدینے گھن ونڄے نا، مصطفیٰ دے روضے دی ڄالی چم کے پچھی سئیں، سوہݨا پیا وسدائیں، دھی دی قبر کتھ ہے؟ اڄ ہی پیکے شہر اچ پچھݨا پوندے، کتھ دفن ہے حسن دی غریب ماں؟ اللہ مان، اللہ مان، حوصلہ، حوصلہ، حوصلہ کرائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں چپ کر ڳیا۔ انہاں اکھیں کوں سلام ہے میرا پتر، جیڑھے تہاݙا سمندر بݨ ڳئے۔ سجاد حسین، مولا دی قسم ہے، گھاگھری صاحب بڑی قبول ہے۔ اللہ تہاکوں ہور عزت عطا فرماوے، تساں ایسے عزاداراں دی زیارت میکوں کروائی ہے، جنہاں دی بارگاہ چوں ساکوں دعا لبھ ڳئی ہے۔ اے ہتھ ٻدھی کھڑا، ناراض کوئی نہ تھیوے۔ جݙاں علی رو کے نبی دھی دی قبر تے رو کے چپ کریندن نا، پھر نجف دا شاہ، پوری کائنات دا سلطان علی ماتم کر کے آہدے، اللہ دا نبی، میں تیݙے توں ہی وݙا غریب ہاں۔ جیڑھا ہائے نہ کر سڳے، سئیݨ توں معافی چا منگے، میکوں نہیں پتہ کئیں نہیں کرنی۔ محمد آہدن، توں کائنات دا امیر ہیں تے میݙے توں وݙا غریب کیوں ہیں؟ علی آہدن، اللہ دے نبی، تساں نصیباں آلے ہو، تہاݙی دھی دی قبر دا نشان لبھے تے بھاویں نہ لبھے، دفن تے وطن تے تھئی ہے نا۔ علی آہدے، میں او غریب ہاں جیندیاں ترائے دھیاں ہن، تنے رل رل کے مر ڳیاں۔ کسے نوں شام کھا ڳئی، کسے نوں عسقلان۔ ماتم یار، سئیݨ دا پرسہ ہی، ہک واری سر تے ہتھ مارو چا جیڑھے جوان ٻیٹھے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ مک ڳئی جعفر دی گفتگو۔ ہک جملہ چا سݨ ورنہ میں بیمار ہوویساں۔ لیکن ایں جملے واسطے میں ہر جوان دی منت کریساں، سر تے ہتھ ماریں، سینے تے نہ ماریں۔ علامہ صدر الدین قزوینی آہدے، جݙاں ذاکر حسین دی غربت پڑھے تے بے شک ماتم سینے دا کر، لیکن جݙاں ذاکر آل محمد دے گھر دی کسے پردہ دار دی مظلومیت پڑھے تے وت سر تے ہتھ ماریا کرو۔ پچھیا ڳیا، قبلہ وجہ؟ انہاں آکھیا، جتنا شام غریباں کوں گھوڑیں دے سنبھیں نال حسین دا سینہ زخمی ہا، اتنا 72 بازاریں دے پتھریں نال آل محمد دے پردہ داراں دے سر زخمی ہن۔ اے حسین، جݙاں علی چپ کریندے نا دھیاں دی غربت تے رو کے، سر تے ہتھ مرائے، سینے تے نہ مرائے، وت کربلا آلا غریب حسین ہتھ ٻدھ کے آہدے، نانا تے بابا، میں تہاݙے توں ہی وݙا غریب ہاں۔ حسین کیویں؟ آہدن، جݙاں تہاݙیاں دھیاں دفن ہوئین، انہاں دے ہتھ آزاد ہن۔ ہک میݙی 4 سال دی معصومہ، جیکوں سجاد رسیاں دے نال۔ ہے۔